ناظرين توهان کي ٻڌائيندا هلون اسان موجود آهيون هن مهل لالو رونق ۾ ته يونين ڪائونسل توهان کي بيڪ گرائونڊ ۾ توهان کي ڪيميرا مين ڏيکاريندو هو بلڪل بند آهي ۽ لالو رونق عوام جو اهو چوڻ آهي ته U C chairman Lalo U C chairman جيڪو آهي سو من پسند ماڻهن کي پنهنجي جيڪي فنڊ اچي رهيو آهي اهو پنهنجي اوطاق ۾ اتي ورهائي رهيو آهي اچو ته ان باري ۾ لالو رونق عوام سان ڳالهه ٻولهه ڪيون ته انهن جو ڇا چوڻ آهي. اسان مزدور پورهيت ماڻهو ستون ڏينهن آ اڄ ڇهون ڏينهن خير سان گهر ۾ نظر بنديون ٻاهر ٿا نڪرون ته پوليس ٿي سوٽا ٺوڪي ٻه ڏينهن چار جيڪو ٿورو ٿڪو هيو اسان ٻچن کي کارايوسي جا ڪنهن سنگتين پنهنجي طرفون مدد ڪئي اهو اسان کي ڏنن پئي ڪم هلايوسي اڄ خبر پئي ته چيئرمين صاحب ورهائي ٿو فنڊ سو اچو. آيا آهيون ته يونين بند لڳي پئي آ هتئون چيائون ته پنهنجي اوطاق تي آ ڪارڊ کڻي اچون. هي اسان پنهنجو ڪارڊ کڻي آيا آهيون ته صاحب پنهنجي اوطاق ۾ به ڪانهي هنن جي ڇاڙڪن در ڏئي ۽ چيو آ ته هلو هلو نالا لکجي ويا آهن ۽ هي مال جيڪو به غريبن جي لاء آيو آ هتي ڪنهن کي به نٿو ملي پنهنجا من پسند ماڻهن کي نوازين ٿا غريبن جو ڪو به خيال ڪونهي. سو مهرباني ڪري ڪنهن چڱي کي ڏيو جا اچي يونين ۾ ورهائي ته هر ڪو غريب امير اچي پنهنجو وٺي سگهي اتئون. ڪجهه مليو آ؟ نه ڀاء اسان کي ڪجهه نه مليو آ اسان غريب ننڍڙا ننڍڙا ٻار اهي روئن ٿا بي روزگار ويچارا گهر ويهجي ويا آهن منهنجا ٻه پٽ آهن اهي ٻچن سوڌا ويٺا آهن منهنجو نياڻو آ اهو ٻچن سوڌو ويٺو آ هن مهل به توکان ڏهه هن کان ڏهه.